میوزیم دے وچ آ کے گشت کر کے بڑا دل خوش تھیندا پیا۔ اساں اس ٹائم میوزیم دے سب توں اتلے جگہ تے پہنچ چکے سے۔ اتھوں دا تہاکوں نظارہ چیک کرویندے پئے سے۔ اتھاں کھڑ کے ݙیکھو تاں سارا ملتان نظر آندا پئے۔ سین چیک کرو یار، ماشاءاللہ۔ فرسٹ ٹائم اتنا خوبصورت منظر ݙیکھ کے بڑا ہی دل خوش تھیندا پئے یار، بڑی خوشی تھیندی پئی ہے۔ سین تساں چیک کرو، پورا ملتان اتھوں کھڑ کے نظر آندا پئے کہ پورے ملتان دا سین کرو اتھاں۔ دنیا دی ٹریفک ملتان۔ واہ یار، ٻہوں وݙا شہر ہے، سٹی ہے ملتان، ایندی ٹریفک تساں چیک کرو، اتھاں سارا سین باقاعدہ نظر آندا پئے پورے ملتان دا۔ بڑا ہی خوبصورت منظر ہے پیا ماشاءاللہ۔ اس سائیڈ تے تساں چیک کرو، ماشاءاللہ کیا سین ہے یار، گہرائی۔ پراݨے زمانے دی سائیکل، اے ایندے تے چڑھ کے علامہ اقبال، قائد اعظم گشت کرݨ ویندے ہن۔ کے2 دنیا کی دوسری بلند ترین چوٹی ہے۔ اس کو سب سے پہلے 1900 ایں سائیکل تے ڳیا۔ ہاں، اے باقاعدہ سائیکل نال موجود ہے۔ کے2 تے ڳیا، ایں سائیکل تے چڑھ کے۔